Bonjour mes amis, j'espère que vous allez très bien. Bienvenue dans cette nouvelle vidéo avec une nouvelle séquence et une nouvelle leçon. Avant de commencer, je vais vous demander si vous êtes nouveau sur ma chaîne, n'hésitez pas de s'abonner, de me laisser un like et un commentaire. Et surtout, n'oubliez pas de partager la vidéo avec vos amis. Merci. Aujourd'hui, c'est la séquence numéro 4. Faire la description d'un lieu et l'intégrer dans le récit. في هاد الوحدة الرابعة غادي نديرو الوصف ديال المكان وغنضيفوه في القصة ديالنا اللي درنا في لا برودكسيون إكريت. معلوم أنه في الوحدة الأولى درنا لا ستركتور دان ريسي، يعني شفنا التركيبة ديال القصة. في الوحدة الثانية درنا لي زيليمون سيتوياسيونيل، يعني حددنا الظروف العامة ديال القصة. وفي الوحدة الثالثة شفنا لا ديسكريبسيون دون بيرسون، يعني الوصف ديال الشخص. alors في هاد الوحدة غادي نشوفوا الوصف ديال المكان، وفي كل مرحلة دونك كنضيفوا فين وصلنا، في كل وحدة كنضيفوا داكشي اللي وصلنا ليه في النهاية كنضيفوه للقصة ديالنا. alors voilà et vers la fin في التالي ديال هاد الدورة غادي نجمعوا هاد لي زيليمون كاملين اولا هاد العناصر بما فيهم الوصف ديال الشخص، الوصف ديال المكان، الوصف ديال حيوان ان انيمال اللي مازال غادي نديروه، الوصف ديال شيء ان اوبجي. فوالا في النهايه غتكون عندنا قصه متكامله فيها جميع العناصر اللي خاصها تكون في قصه اولا في ان ريسي. alors دابا ننتقلوا للدرس ديال اليوم. ليكتور ايدونتيفي لا ديسكريبسيون دان ليو. اول حاجه كنديروها فاش كندخلوا لوحده جديده هو كنحددوا هذاك العنصر اللي بغينا نتعلموه في هاد الوحده كنحددوه في النص. الوغ هنا المطلوب مني اولا الهدف من هذا الدرس هو نحدد الوصف ديال المكان في النص. الوغ هنا عندي جوج ديال النصوص، تكست 1 تكست 2. je lis je comprends, je lis silencieusement les deux textes suivants. Texte 1. Construite vers 1880 par l'Amin Haj Mohammed Ben Attal al-Fassi, la Grande Kessaria est une centralité commerciale de la Médina de Oujda. هنا كيقول لك تأسست في سنة 1880 construite vers 1880 من طرف الأمين حاج محمد بن عطال الفاسي. La Grande Kessaria est une centralité commerciale de la Médina de Oujda. يعني شنو اللي تأسس من طرف هاد الشخصية؟ اللي تأسس هو قيصرية كبيرة. une grande Kessaria est une ou bien elle était caractérisée ici comme centralité commerciale، يعني كتميز بكونها مركزية تجارية كتواجد في مدينة وجدة. idem pour la petite Kessaria بنطال bâtie par le même individu. idem كتعني نفس الشيء بالنسبة هنا pour la petite Kessaria، يعني هنا كيقولك نفس الشيء بالنسبة للقيصرية الصغيرة بنطال اللي كان كيسيرها نفس الشخص اللي هو الأمين حاج محمد. à la même époque، يعني في نفس الفترة الزمنية. ces deux Kessarias sont constitués d'un rez-de-chaussée et d'un étage، يعني هاد القيصريات بجوج مكونين من طابق أرضي وطابق أول. au rez-de-chaussée plusieurs entrepôts donnent sur la cour et des échoppes sur la façade extérieure، يعني في الطابق الأرضي au rez-de-chaussée plusieurs entrepôts، يعني بزاف ديال المستودعات دون سور لا كور كيطلعوا على الساحه ديال هاد القيصريه. اي دي زيشوب سور لا فاساد اكستيريور، يعني كانوا بزاف ديال الدكاكين في الواجهه ديال هاد الطابق السفلي. à l'étage il y a une grande pièce servant de café mort. alors هنا في الطابق الاول كان واحد المحل خاص بتقديم المشروبات بحال القهوه بحال الشاي. les autres pièces sont utilisées comme entrepôt ou logement. المحلات الأخرى اللي كانت في هذا الطابق كانت مخصصة كمستودعات des entrepôts أو لا مخصصة كمنازل للسكن des logements. Texte numéro 2. La case de mon père était faite de briques en terre battue et pétrie avec de l'eau. كيف ما كتشوفوا هنا في الصورة في هذا النص كنهضروا على une case. une case هو واحد المنزل
كيتبنى بالتراب او بالطين. دونك هنا في هذا النص كيقول لك لا كاس دو مون بير، يعني المنزل ديال الاب ديالي ايتي في دو بريك، مبني بالطوب. الوغ هاد الطوب مناش مكون؟ اون تير باتوي اي بيتري افيك دو لو، يعني مكون من عجينه ديال التراب. اون ني بينيتري بار اون بورت ريكتانغولار، يعني كندخلوا لهاد المنزل من واحد الباب مستطيل دونك rectangulaire. À l'intérieur, un jour avare tombé d'une petite fenêtre. في الداخل يعني à l'intérieur un jour avare. alors هنا عندنا معنى مجازي. un jour avare، avare كتعني بخيل، يعني هاد النافذة الصغيرة كانت كتدخل لنا ضوء خافت أو ضوء ضعيف لهاد الغرفة. à droite il y avait le lit en terre battue comme les briques، يعني على اليمين كنلقاو المكان ديال النوم en terre battue comme les briques، يعني الأرضية كانت مصنوعة من التراب بحال الطوب اللي تبنت به هاد لاكاز أو هاد المنزل. alors garni d'une simple natte en osier tressé et d'un oreiller bourré de capouk، يعني هاد المكان كان مزين بحصيرة وبوسادة un oreiller bourré de capouk، يعني وسادة مليئة بالقطن. au fond de la case et tout juste sous la petite fenêtre، يعني في العمق ديال هاد المنزل au fond à l'intérieur الداخل et tout juste sous la petite fenêtre، وبالضبط تحت النافذة الصغيرة là où la clarté était la meilleure se trouvaient les caisses à outils. alors هنا تحت النافذة فين عندنا إضاءة جيدة la clarté était la meilleure، عندنا se trouvaient les caisses à outils يعني صناديق لجمع الأغراض. à gauche les boubous et les pouprières، على اليسار عندنا عباءات وسجادات للصلاة. enfin à la tête du lit il y avait une série de marmites contenant des extraits de plantes et d'écorces. enfin وفي النهاية بالقرب من سرير النوم كتواجد مجموعة من الطناجر des extraits de plantes مستخلصات النباتات et d'écorces قشور الأشجار. ces marmites avaient toutes des couvercles de tôle، يعني هاد الطناجر كانت كلها مغطاة بأغطية معدنية. La question numéro 1, je relève les indicateurs qui organisent la description، يعني نحدد شنو هما العناصر اللي كتنظم لا ديسكريبسيون او اللي كتنظم الوصف في النص، يعني شنو هما العناصر اللي وصفناهم في هذا النص. الوغ عندنا لو ري دو شوسي الطابق الارضي، ليتاج الطابق الاول، لا كور الساحه، لا غراند بياس دونك المحل الكبير، اي لي زوتر بياس دونك محلات اخرى الى اخره. دونك كاين بزاف ديال لي زيليمون à indiquer dans ce texte. D'abord ننتقلوا la case أو للمنزل. de la case donc nous avons à l'intérieur à droite، à l'intérieur يعني داخل، à droite على اليمين، au fond donc في الداخل، à gauche على اليسار إلى آخره. alors la question numéro 2 je précise le sens de la description. ملي كنقول لو سونس دو لا ديسكريبسيون يعني الاتجاه ديال الوصف. واش باغ اكزومبل دو با فيغ لو هو يعني من الاسفل الى الاعلى او من الاعلى الى الاسفل، او دو ليكستيريور فيغ لانتيريور من الداخل الى الخارج او من الخارج الى الداخل. alors بالنسبه للنص الاول دي دو كيساريا nous avons la description du bas vers le haut، يعني عندنا الوصف بدايه من الاسفل الى الاعلى، يعني بدينا من لو ريد شوسي الطابق الارضي ومشينا للطابق العلوي يعني الطابق الاول. فوالا alors de la case بالنسبه للنص الثاني اللي هو المنزل de l'extérieur vers l'intérieur pardon، يعني من الخارج الى الداخل. alors علاش قلنا من الخارج الى الداخل؟ هنا باغ اكزومبل رجعنا للنص عندنا la case était faite de briques en terre battue et pétrie avec de l'eau، يعني بدينا نوصفوا الخارج ديال المنزل او البنيه ديال المنزل وكيفاش دخلنا. دونك اون بينيتري par une porte rectangulaire، عاد مشينا للداخل à l'intérieur يعني الداخل شنو كاين في داخل المنزل. La question numéro 3 je relis le texte 1 puis je complète le tableau suivant، يعني نعاود نقرا النص الاول
ونملأ الجدول التالي. الوغ هنا عندي لي لوكاليزاتور اي لي ليو سيتي. شنو كنقصدو بلي لوكاليزاتور؟ لي لوكاليزاتور هما كلمات او تعابير اللي كتمكننا باش نحددو الموقع ديال واحد الشخص او شيء او مكان الى اخره. الوغ هنا بما اننا كنهضروا على لي ليو او الاماكن، غادي نحددوا لي لوكاليزاتور اللي كيمكنونا باش نحددوا الاماكن. الوغ في النص الاول عندنا اوريد شوسي، يعني في الطابق الارضي. هذا كيتعتبر بحد ذاته مكان، ولكن هذا المكان كيحدد لنا مجموعه من الاماكن. لي ليو سيتي او الاماكن المذكوره في هذا لو لوكاليزاتور عندنا بليزيور انتروبو، يعني مستودعات كثيرة. لا كور عندنا الساحة، اي دي زيشوب يعني دكاكين. دونك هاد الاماكن بثلاثة كنحددوهم من خلال هاد لو لوكاليزاتور اللي هو لو ريد شوسي. دونك او ريد شوسي سي ان لو لوكاليزاتور qui nous localise ces lieux qu'on a cités. Le deuxième localisateur عندنا à l'étage. à l'étage أي في الطابق الأول. دونك شنو عندنا une grande pièce، محل كبير، وعندنا les autres pièces utilisées comme entrepôt au logement، وعندنا المحلات الأخرى اللي كتستعمل كمستودعات أو كمنازل للسكن. دونك حددنا هاد لا غروند بياس او المحل الكبير والمحلات الاخرى انطلاقا من هاد لو لوكاليزاتور اللي هو à l'étage. La question numéro 4, je relève la phrase qui annonce la description de Caesarea. يعني نجبد من النص الجملة اللي حددت فيها الوصف ديال هاد القيصريات او لي دو كيساريا. الوغ الجملة اللي عندنا في النص واللي كتحدد فيها هاد لا ديسكريبسيون هي Ces deux Caesarias sont constitués d'un rez-de-chaussée et d'un étage. La question numéro 5, je relève le temps verbal utilisé dans la description des Caesarias. Alors, إلا رجعنا للنص نشوفوا الوصف ديال هاد لي دو كيساريا أو الأفعال اللي استعملنا في هاد لا ديسكريبسيون مصرفين في لو بريزون ماشي في لامبارفي. النص عبارة عن مقالة مقتطف من أو المصدر ديالو مصدر إلكتروني. Donc c'est une source internet. Alors هنا هاد النص هو ce n'est pas un texte narratif, d'accord, ماشي نص سردي narratif، وإنما نص ou bien un texte informatif. Ça veut dire il donne des informations. يعني هاد النص كيعطينا معلومات فقط على هاد لي دو كيساريا. سبق لي ذكرت في فيديو سابق أنه عندنا بزاف ديال الأنواع ديال النصوص. عندنا نص بيان ان تكست ناراتيف، نص سردي، ان تكست ديسكريبتيف يعني نص وصفي، ان تكست اكسبليكاتيف نص توضيحي، وعندنا ان تكست انفورماتيف يعني نص كيعطينا معلومات il donne seulement des informations. فوالا هذا هو النوع ديال النصوص اللي عندنا هنا في النص الاول، هو نص كيعطينا معلومات فقط. وفي هذا النوع ديال النصوص كنستعملوا لو بريزون، يعني كنصرفوا الافعال او الاغلبيه ديال الافعال كيكونوا مصرفين في لو بريزون. بالعكس في نص سردي او في التكست ناراتيف كنلقاو لامبارفي، لو باسي سامبل اكسيتيرا، يعني لو طون دو ريسي. La question numéro 6, je relis le texte 2 puis je complète le tableau suivant. دابا غادي ننتقلوا للنص الثاني. دونك غادي نعاودوا نقراو النص الثاني وغادي نملؤوا هذا الجدول. الوغ في هذا الجدول عندنا لي لوكاليزاتور، لي ليو ديكري يعني الاماكن اللي وصفناهم، اي لي كاركتيريزون اوتيليزي شنو هما المميزات ديال هاد الاماكن. الوغ لي لوكاليزاتور عندنا à l'intérieur le lieu décrit la fenêtre, le caractérisant utilisé petite. عندنا à droite le lieu décrit le lit, les caractérisants terre battue comme les briques garnies d'œufs, etc. Le troisième localisateur, nous avons au fond le lieu décrit sous la fenêtre. On n'a pas de caractérisant ici. Et enfin, nous avons à gauche. Alors ici, on n'a pas décrit des lieux. Et bien évidemment, pas de caractérisant. La question numéro 7. Je précise le personnage qui est en train de mener la description de la case. Alors هنا نحدد شكون هو الشخص اللي كيوصف لنا لا كاز في النص الثاني.
Alors, le personnage qui est en train de mener la description de la case est le narrateur. Donc, اللي كيحكي في النص الثاني هو الراوي, le narrateur. La question numéro 8, je relève la phrase qui annonce la description de l'intérieur de la case. يعني نستخرج من النص الجملة اللي كتدل على الوصف من de l'intérieur de la case, يعني من الداخل ديال هذاك المنزل اللي ذكرنا في النص الثاني. Alors la phrase c'est à l'intérieur, un jour avare tombait d'une petite fenêtre. La question numéro 9, je relève les verbes conjugués et les temps utilisés pour la description de la case. هنا المطلوب مني نستخرج الأفعال اللي عندي في النص الثاني ونستخرج le temps utilisé, يعني فاش مصرفين هاد الأفعال. Alors, la plupart des verbes, ou bien les verbes qu'on peut relever de ce texte, nous avons été, pénétré, tombé, avait, trouvé, etc. Et on remarque que la plupart des verbes sont conjugués à l'imparfait. يعني هاد الأفعال وكاين أفعال أخرى في النص. Donc كلهم تقريبا مصرفين في l'imparfait. La question numéro 10, je relève les informations culturelles exprimées par les deux textes des deux Caesarea et de la case. هنا المطلوب مني في هذا السؤال هو نستخرج المعلومات الثقافية اللي كنلقاوها في النص الأول وفي النص الثاني. Alors بالنسبة للتكست 1 des deux Caesarea, alors je peux dire que les deux Caesarea sont construites vers 1880 par l'Amin Haj Mohammed Ben Attal الفاسي. Alors المعلومة الثقافية اللي نقدر ناخدها من النص الأول هو أن هاد القيصريات بجوج donc سواء la grande Caesarea ou bien la petite Caesarea, يعني القيصرية الكبرى أو القيصرية الصغرى تأسسوا سنة 1880 من طرف الأمين حاج محمد بن عطال الفاسي. بالنسبة للتكست 2 أو للنص الثاني j'apprends que la case était faite de briques en terre battues et pétries avec de l'eau. Alors هنا كمعلومة ثقافية donc نقدروا ناخدو par exemple que la maison أو المنازل شحال هادي ما كانوش كيتبناو كيف ما دابا دونك كانوا كيتبناو بالتراب او الطين دونك معجون بالماء او من طوب مكون من تراب. La question numéro 11, je lis l'un des deux textes d'une manière expressive, يعني غادي نعاود نقرا واحد من النصوص اللي عندي بطريقة تعبيرية. Alors par la suite nous avons je retiens exemple de la description d'un lieu, je complète par l'autre ou bien par d'autres exemples. Alors nous avons les parties décrites, les localisateurs utilisés et les caractérisants utilisés. Alors nous avons ici la cuisine, le localisateur utilisé en face de la porte d'entrée et le caractérisant utilisé spacieuse يعني واسعة. دونك هنا كنهضروا على اولا الجزء اللي كنوصفوه اولا المكان اللي كنوصفوه هو la cuisine. Alors المحدد اللي استعملنا هو en face de la porte d'entrée يعني en face أو في المقابل ديال باب الدخول إلى المنزل. Alors le caractérisant utilisé spacieuse يعني واسعة. Alors شنو غادي نديرو هنا غادي نحاولوا نحددوا مثالين آخرين على هاد لي بارتي ديكريت بنفس الطريقة اللي عندنا هنا في جوغوتيا. Alors ممكن نقولوا بالنسبة لي بارتي ديكريت la chambre, le localisateur utilisé à côté de la cuisine, le caractérisant utilisé rectangulaire يعني مستطيلة. هاد او هنا وصفت الغرفة donc le localisateur utilisé قلنا à côté de la cuisine يعني بالقرب من المطبخ et le caractérisant utilisé rectangulaire يعني على شكل مستطيل. Alors je peux dire la fenêtre concernant la partie décrite, le localisateur je peux dire en face du lit يعني هنا غادي نوصف النافذة اللي كتواجد بالنسبة للوكاليزاتور غادي نستعملو en face du lit يعني كتواجد في المقابل ديال السرير. Les caractérisants bien le caractérisant utilisé c'est grande. Maintenant je m'entraîne, je réponds aux questions suivantes يعني نجاوب على الأسئلة التالية. Alors la question 1, dans quel texte la description est-elle objective? Donc في أي نص من نصوص الوصف عندنا موضوعي. Alors في la description objective الشخص اللي كيوصف كيبقى محايد
وما كيعطيش الرأي ديالو، ما كيعبرش على المشاعر ديالو. الوغ يعني كي ياخد لا ديسكريبسيون او الوصف كيف ما هو وكيكتبو كيف ما هو، يعني بلا ما يزيد الرأي ديالو او لا يهضر على اشياء شخصيه في هاد لا ديسكريبسيون. الوغ لا ديسكريبسيون اي اوبجيكتيف دون لو تكست 1، وكنلقاو ان الوصف موضوعي اكثر في النص الاول، بحيث ان الكاتب كيبقى محايد في الوصف ديالو. B. Par quel mot la simplicité de la case est-elle exprimée؟ يعني شنو هما الكلمات اللي كتعبر على البساطة ديال هذا المنزل. alors عندنا في النص la case était faite de briques en terre battue et pétrie avec de l'eau. donc هذه هي الجملة اللي كتدل على donc c'est un ensemble de mots، مجموعة من الكلمات اللي كتدل على أن هذا المنزل بسيط. donc il est simple. La question numéro 2, quelle est l'impression qui se dégage des deux textes؟ يعني شنو هو الانطباع اللي كناخدوه من النصين بجوج. alors je pense que l'impression qui se dégage des deux textes c'est positive، يعني انطباع إيجابي. Maintenant je réinvestis, je me place à la porte d'entrée de ma classe, je décris la position du bureau, des tableaux, des rangées de tables d'un camarade. يعني نتخيل راسي واقف حدا الباب ديال هذا القسم اللي في الصورة. دونك من هذيك البلاصه غادي نحاول نوصف المكان او لا نحدد المكان ديال لو بيرو المكتب، دو تابلو يعني السبوره، دي رونجي دو تابل المقاعد، اي دان كاماراد وزميل من الزملاء ديالي في القسم. alors نقدروا نقولوا لو بيرو se trouve à côté du tableau، le tableau est en face des élèves، les rangées de tables sont dans la classe. Mon amie Imen s'est assise devant Aya et derrière Zainab. La question numéro 2, je décris la maison suivante en utilisant les localisateurs à droite 2, à gauche 2, en face 2, à côté, etc. alors المطلوب مني في هذا السؤال هو نوصف هذا المنزل باستعمال هاد لي لوكاليزاتور à droite 2 donc على يمين أو لا العكس à gauche 2 على يسار en face 2 في المقابل à côté بالقرب إلى آخره. alors voilà donc نقدروا نقولوا cette maison est à 4 étages، le sous-sol، le rez-de-chaussée، le premier étage et le grenier. يعني هذا المنزل كيتكون من 4 طوابق. لو سوسول قصدنا به لا كاف، لو ريد-شوسي طابق الأرضي، لو بروميير إيتاج يعني الطابق الأول، لو غرونيي هو آخر فقرة كتكون عندنا في المنزل، وغالبا كيكون عبارة عن غرفة فقط في النهاية ديال المنزل. alors نرجعوا لا ديسكريبسيون. dès l'entrée au rez-de-chaussée on se situe à gauche de la cuisine et à droite de salle de bain. يعني une fois كندخلوا من الباب لاحظوا ان كاين باب هنايا في لو ريد-شوسي، دونك الباب اللي كندخلوا به للمنزل. alors une fois كندخلوا لهاد اولا كندخلوا من هاد الباب كنلقاو راسنا à droite de la salle de bain et à gauche de la cuisine. alors que dans le premier étage l'entrée se trouve entre le salon et la chambre. في حين أن المدخل عندنا في الطابق الثاني أو في الطابق الأول كيتواجد ما بين le salon et la chambre، بين الصالون والغرفة. Au sommet de la maison, nous avons une seule chambre et enfin la cave se trouve au sous-sol. Voilà, on est arrivé à la fin de cette vidéo. J'espère qu'elle vous sera utile. Si vous êtes nouveau sur ma chaîne, n'hésitez pas de s'abonner, de me laisser un like, un commentaire. N'oubliez pas de partager la vidéo avec vos amis, comme ça ils vont apprendre avec nous. Au revoir.